سلام زي خبركم تخطاتلتي بين تي في نلوم ربع 25 جنبوت زتدالو على زينات تزلكم متلخو كم وترو كساب فصام مدباتنا نختكتاتلنا عند عدمكو بقدامنت ارأست زينا نا بريطانيا نمسغار زحلنا ايرتراوي حتى تعوبه اب سمين فرنسا مويتو ترخيبو ابدوب سودان الاثيوبيان اطوات 3 سبات كم زقتلو تغليطو أو أمريكا دوب تكساس أب حدا مباطوي بيت تمرتي بستفتصم متقعتي 19 هتصانات حويسو 21 سبات كم زموتو تغليطو بريزيدنت أمريكا نبر جورج بوش نمقتال زت حسب سرحت كم زفشله FBI كم زغلصن قال انزد هس زيناتات حيزلكم مصيلخو سناي ناي مكتال غزي እንዳተመነኹ ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ዕድመኩም نا بريطانيا نمسغار زحلنا ايرتراوي حتى تعوبه اب سمين فرنسا مويتو ترخيبو نا بريطانيا نمسغار اب سميناوي فرنسا كباوي ودب كالي كاب زركبو ايرتراويان حتى تعوبه مويتو زترخبه من اسي رسالت لتفصيمو كخون كم زخل تغليصوم اتي ابو 11 جنبوت تعشيغا اب زنبرت عباي ناي صنت منكنا مويتو زترخبه من اسي هنا اموتو زملكت مصرح يكاير كم زلو بوليس فرنسا خغلص صنحيو بوليس ناي تريسو مرمرا كم زلو زغلصو ايرتراوي من اسي هنا اموتو بزملكت زاغيت وغعوي صبصاب كوانت زي حبلو اب كبابي كاب زنبرو سبات بستاكب حبريتا غنا رئيس قتلت فصيمو كخون كم زغل مربابات زينا فرنسا اميتن اتي اب كل علم مجمريا اسراتات زركب من اسي ابتا منكنا مويتو كم زلو لما هن بوليس زحبروا كم وحاتتي وايوم اتا منكنا نوح وان تعشيغا دو زبلت مس مخانه اترس قتلت كم زفصمه زنجرلو زلو ايرتراو من اسي بتدغاغامي كم محدر يتقملا منبارو ابتي زوبا اتفنو راديو بولو طقيسام اب سمينو فرنسانا بريطانيا نمسغار ايرتراويان زركبوم اشحات حتى تعوبه تاخاخيبوم يركبوم بريطانيا بوغنا كاب حدا طري 2020 كلتنات حيزوم بزي حقو من قدي هنا بتهاجر زاتو حتى تعوبه رواندا كتغزو مخانه تطنققالام درون ابز قربا سمونات اسات 50 حتى تعوبه زلوا قدامي غجل ناو رواندا نمقعز تشباشب مهلاوا افليطايا ابدوب سودان الاثيوبيان عطقات 3 سبات كم زقتلو تغليصو نيتوبيان سودان نابزواسن كابيتات غالابات منتوم زي فلتو عطوات بزفصو متقاتي بوحدو 3 سوداناويان كم زتقتلو تحبيروم راديو دابانغا مسنبرت تكابي ابزكايدو قال متيقتو مابز 3 زي متقاتي زفصو عطوات اثيوبياوان شفاتو نوخانم اميتام دحرت متقاتن خلتين هاغرات زرخ مسمر غدارف متما نمنقساس سبن نغدن اصو كوينو كم زلو اتا راديو بتوسخ غليصام ناي حرشاوتي ابز دالولو زلو ኢትዮጵያውን ዕጡቃት አብለል ሱዳናውያን ሓረስቶት መጥቃቶም ከዛይዱ ከም ዝኽሉ ነበርተ ተኸባቢ ስጋቶም ገሊጾም አመንጎ ሱዳንን ኢትዮጵያን ዝተወለዱ ባው ግጭት ሕጋዊ ማዕለቢ ከይረኸበ ንካላይ ዓመቱ አብዝ ቅጽልሉ ዘሎ ግዜ ኢትዮጵያ በሱዳን ተወሪዱ ንዘሎ መሬት ከተምልስ ምዃና ተጠንቀቅም ሱዳን ወገና ምስም ውላዕ ኩናት ትግራይ ተዛሚዱ አብዝ ካይዱ ወታደራዊ ወፍሪ ንዝሓዘቱ ሰፊሕ ክፋል ዞባ አልፋሺጋ ነ26 ዓመታት በኢትዮጵያ ተወሪዱ ጽንሐ አካል ሉላው ግዛት ምዃኑ ደጋጊማ ተነጽሪያ አብ ኩናት ትግራይ ተሸሙ ዝርከብ መንግስት ኢትዮጵያ በዘይካቲ ገጢሞ ዘሎ ዘቤታዊ ብድሆታት ምስ ጎረቤት ሱዳን ዝቅጽል ዘሎ መፍሕፋሕ ጻውቲ ከም ዝገብርሉ ዲፕሎማሲኛታት ይረዱም በሱዳን ተወሪሩ ዝብሎ ዘሎ ሰፊሕ ናይ ሕርሻ መሬት ይንዋሕ ይሕጸር ከም ልሱ ምዃኑ ዝገለጸም ምክትል ቀዳማይ ሚኒስትር ጉዳያት ወጻይ አቶ ደመቀ መኮንን መስታብዶብን ባጣማ ናይልን አምስሓብ ዝርከብ ሱዳን ሕማቅ ዝምድና ከም ዘለዎም ዝሓለፈ ሰሙን አብዛው መግለጺ ተአሚኑ በተመሳሳለ ዜና በኢትዮጵያ ክልላት አፋር ኦሮሚያ ደቡብ ሶማልን በኩናት ደርቅን ዝተፈናቀሉ አስታት 17 ሚሊዮን ዜጋታት ለ2 ቢሊዮን ብር ዝግመት ሓገዝ ከም ዝተገበረ ኮሚሽን ስጋት ሓደጋ አት ሃገር አፍሊጡም ማዕከና ዜና ተሃገርና አካይዲ ስራሕ ናይቲ ኮሚሽን ብምጥቃስ ኣብ ዘቅረቦ ጸብጻብ እቲ ሓገዝ ካብ ባሕቲ ግንቦታት ሒዙ ዝተበርከተ ኮይኑ በገንዘብ መግብን ዘጠቃለለ ምዃኑ ሓቢረን ዝበዝሐ ክፋለት ባንክ ዓለም ውድ መግብ ዓለምን ዝተለገሰ ሓገዝ
ሓገዝ ኣብ ክልል ኣምሓራ ን11.6 ሚልዮን ተፈናቐልቲ ክወሃብን ከሎ ኣብ ኦሮሚያ 3.2 ሚልዮን ኣብ ክልል ሶማልያ ከዓ 1.7 ሚልዮን ህዝቢ ኣብ ክልል ዓፋር ድማ ንልዕሊ 46,000 ህዝቢ ተዓዲሎም እቲ ናይ ሓገዝ ጸብጻብ ኣብ ኢትዮጵያ ብኩናትን ደርቅን ዝተፈናቐሉ ሰባት ልዕሊ 17 ሚልዮን ከም ዝበጽሐ ዘመልክት እዩ እዚ ኣብ ኢትዮጵያ ተኸሲቱ ዘሎ ብዙሕ ሰብኣዊ ቅልውላውነት ኣብ ትግራይ ናይ 16 ሚልዮን ተፈናቐልትን ተጸበይቲ ረድኤትን ኣብ ግምት ከየተወ እዩ ኣብ ኣሜሪካ ደቡብ ቴክሳስ ኣብ ሓደ መባእታዊ ቤት ትምህርቲ ብዝተፈጸመ ምጥቃዕቲ 19 ህጻናት ሓዊሱ 21 ሰባት ከም ዝሞቱ ተገሊጹ እዚ ኣብ ከተማ ዩቫልዲ ዝርከብ መባእታዊ ቤት ትምህርቲ ሮብ ዝወረደ መጥቃዕቲ ሓደ ወዲ 18 ዓመት መንእሰይ ዝፈጽሙ ምዃኑ ሰምዝ ዝሓቢሮም መርመርቲ ጥርጡር ኣብ ናይ ኢድ ሽጉጥን ኣውቶማቲክ ሽጉጥን ሒዙ ከም ዝነበረ እዮም ዝገልጹ ንሱ ኣብ መጀመርታ መጥቃዕቲ ዝፈጽመሉ ግዜ ንዓባዩ ብጥይት ከም ዝሃረመ ተሓቢሩ ማዕከናት ዜናት ከባቢ ውልቀ ሰብ ኣብቲ ከባቢ ዝርከብ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ተማሃሪ ክኸውን ከም ዝኽእል ይገልጻ ኣመሓዳሪ ቴክሳስ ግሬግ ኣቦት እቲ ሳልቫዶር ራሙስ ዝተባለ ውልቀ ሰብ ናብቲ ቤት ትምህርቲ ብመኪና መጺኡ በዘሰክፍን ንምርዳእ በጸግምን ኩነታት ተኽሲ ከፊትሉ ሓንቲ ካብቶም ግዳያት ኢቫ ሚርለስ ዝተባለት መምህር ኮይና ኣደ ሓንቲ ቆልዓ ከም ዝኾነትን ጉያን እግሪ ጉዕዞን እትፈቱን ከም ዝነበረ እቲ ቤት ትምህርቲ ገሊጹ ማዕከን ዜና ኣሶሺየትድ ፕሬስ መጥቃዕቲ ክፍጸም እንከሎ ኣብቲ ከባቢ ዝነበሩ ሰብ መዚ ሓለዋ ደቡብ ኣሜሪካ ናብቲ ቤት ትምህርቲ ቀልጢፎም ከም ዝበጽሑን ነቲ ዕጡቅ ከም ዝቐተልዎን ሓቢሩ እታ ከተማ ካብ ደቡብ ሜክሲኮ 128 ኪሎ ሜትር ርሕቃ ትርከብ ስለ ዝኾነት መደበር ሓለዋ ደቡብ መንግስቲ ኣሜሪካ ኣብታ ከተማ ኣሎ እዩ ምስቲ ውልቀ ሰባብ ዝነበረ ምልዋጥ ተኽሲ ድማ ክልተ ኣባላት እቲ ኤጀንሲ ብጥይት ዝተሃረሙ ኮይኖም እጂ ኣብ ሆስፒታል ክንክን ይግበረሎም ምህላው ሰብ መዚ ሓቢሮም ማዕከን ዜና ሲቢኤስ መጥቃዕቲ ዝፈጸመ ውልቀ ሰብ መከላኸሊ ጥይት ተኸዲኑ ምንባሩ ገሊጻ ብ14 ግንቦት ኣብ ኒውዮርክ ከተማ ቡፋሎ ኣብ ሓደ ሱፐርማርኬት ተመሳሳሊ መጥቃዕቲ ዝፈጸመ ካለ ወዲ 18 ዓመት መንእሰይን መከላኸሊ ጥይት ተኸዲኑ ብኸፊል ኣውቶማቲክ ሽጉጥ ዝሓዘ ከም ዝነበረ ዝዝከር እዩ እቲ ክልቲኦም ውልቀ ሰባት ዝጥቀሙሉ ሽጉጥ ኣብ ኣሜሪካ ብቐሊሉ ዝርከብ ዓይነት ሽጉጥ ክኸውን እንከሎ ሆስፒታል እታ ከተማ ብፌስቡክ ኣብ ዝሃቦ ሓበሬታ 13 ተማሃሮ ብኣምቡላንስን ኣውቶቡስን ናብ ሆስፒታል ተወሲዶም ኢሉ ጓል 66 ዓመት ሰበይትን ጓል 10 ዓመት ቆልዓን ተማሃሪት ኣብ ጽኑዕ ኩነታት ከም ዝርከበውን ተገሊጹ ይርከብ ነቶም ግዳያት ንምዝካር ድማ ኣብ ቤተ መንግስትን ካልኦት ኣብያተ ጽሕፈት ፌደራልን ባንዴራ እታ ሃገር ትሕት ኢሉ ክስቀል ኣዚዙ እቶም ተማሃሮ ጽባሕ ሐሙስ ትምህርቲ ዝውድሉ መዓልቲ እዩ ነይሩ በሰንኪ ሕጂ ዝበጽሐ መጥቃዕቲ ግን ናይዚ ዓመት ዝተረፈ ትምህርቲ ክስርስ ተወሲኑ ኣብ ኣሜሪካ ቤት ትምህርቲ ዝፈጸም መጥቃዕቲ ብለበዳ ዝግለጽ ኮይኑ ኣብ ዝሓለፈ ዓመት 26 መጥቃዕትታት ከም ዝተመዝገቡ ኤዲዊክ ዝተባለ ኣሕታሚ ትምህርቲ ዘውፁ ሓበሬታ የመላኽት እዞም መጥቃዕትታት ኣብ መወዳእታውን ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ዝፍጸሙ ኮይኖም ብ2012 ኣብ መባእታዊ ቤት ትምህርቲ ሳንዲሁክ ዝተፈጸመ ከቢድ መጥቃዕቲ ይጥቀስ ኣብቲ ግዜ ግዳያት ካብ መንጎ ዝኾኑ 26 ሰባት እቶም 20 ቆልዑትን 5-6 ዓመት ዝኾኑ እዮም ነይሮም ብሶሉስ ሴናተር ኮኖኬቲክ ክሪስ ማርፊ ኣብቲ ሃገር ሕጊ ምቁጽጻር ብረት ክግበር ተማሕጺኑ ሪፑብሊካን ሴናተር ቴክሳስ ቴድ ክሩዝ ግን ኣይሰርሕን ውጽኢታዊ ኣይከውን እዩ ሕጊ ምውጻእ ገበን ኣይከላኸልን ብምባል ነጺግዎም ኣብ 2020 ኣብ ኣሜሪካ ጥይት ልዕሊ ሓደጋ መኪና ቀንዲ ሞት ህጻናትን መንእስያትን ኮይኑ ከም ዝተመዝገበ ማዕከል ምክልኻል ሕማማት ኣሜሪካ ኣብ ዝሓለፈ ወርሒ ዘውፁ ጸብጻባት የመላኽት ፕሬዝዳንት ኣሜሪካ ነበር ጆርጅ ቡሽ ንምቕታል ዝተሓሰበ ስርሒት ከም ዝፈሸለ ኤፍቢአይ ገሊጹ ነፕሬዝዳንት ኣሜሪካ ነበር ጆርጅ ደብሊው ቡሽ ክቀትል ሓደ ደጋፊ እስላማዊ መንግስቲ አይኤስ መደብ ከም ዝነበሮ እንተኾነ ትውዲት ብኤፍቢአይ ከም ዝፈሸለ ሰመዚ ኣሜሪካ ፍሊጦም እቲ ነባሪ ክፍለ ሃገር ኦሃዮ ዝኾነ ጥርጡር ነቲ ስርሒት ዝፈጽሙ ኢራቃውያን ብሜክሲኮ ኣቢሉ ናብ ኣሜሪካ ካኣቱ ይደሊ ከም ዝነበረ ተገሊጹ እቲ ጥርጡር ኣብዚ እዋን ኣብ ትሕቲ ቀይዲ ዝርከብ ኮይኑ ብሶሉስ ኣብ ኦሃዮ ኣብ ዝርከብ ቤት ፍርዲ ፌደራል ቀሪቡ ኤፍቢአይ ነቲ መደብ ንምፍሻል ሓበሬታ ዝህቡን ኤሌክትሮኒካዊ ምክታል ከም ዝተጠቀመ ተፈሊጡሎም ብመሰረት ሰነዳት ቤት ፍርዲ 52 ዓመት ዝዕድሚኡ ሺሃብ ኣሕመድ ሺሃብ ዝተባለ ጥርጡር ካብ 2020 ጀሚሩ ኣብ ኣሜሪካ ዝጸንሐን ኣብ ምጽባይ ዝርከብ ሕቶ ዕቁባን ዘለዎ ኢራቃዊ እዩ
شهاب نحدا أسجاري سبات مخانو زجمة مستراو منشي كم زنجرو أبالنا يتعب كتر زمدبرو على رأد بعربية نوجود هزفلت وجل مخانو كم زجلت FBI حبيرم شهاب مستي منشي حبرتها FBI أبز جبرو زر بريزنت نبر بوش بزحات إراقيان قتلون إراقون بتاتينو إيو إلو كقتلوا كم زنقله جليسوم وسيخد ما بتكون زع مثلا نبوش نمقتال أبز جبر سرحت بولكو كساتف كم زدلي أنت موتون كم زي قدسون مستافو طري حبن كم زفترلو جليسوم شهاب نتسرحت زخونو ناي حاسوت ناي بوليس باجي دلي كم زنبره نتسرحت ككايدو زخول عطوقات دو مكسيكو سجيرو من أمريكا كاتون بوابيلوم كاته مليسوم كهدمو زخيلوم مسمرات يتايق منبارو زجلت ترتارتات أقربولهم ناو أمريكا كسلكو تسفا زجبرولهم كل تسبات أبصر رحيتات قتلت تمكرو زلهم وكيلات سلة عراق نبر مخانمون تجليسهم شهاب مسحدا السجاجر مسيلو زقربو كالاي منشي FBI ون ركب كم زنبروه يقلت كل يوم حبرتها وسبات نتي مسؤول زجبرو زربات كأدي حمو يوم نسوابا نايت جبرش براو وجلة تبايلو كوانت زي تخصصه نتوم زي حجاويان السجاجرتي أبلات IS ناو أمريكا كأتو كم زدليه نتوم منشتات كم زنجرو يقلت أبحدا قات أمي شهاب مسحدا كابتن وهابتي حبرتها FBI بمكينه ناب دالاس تكساس بمخاد نمن برجزا بوشين تكال جورج دبليو بوشين بفيديو كأدي حمو نيروميوم مقابيت كلتشين إسران كلتنا بحدا كفل هوتيل كولومبوس أوهيو أسوارن ناي حصوت يونيفورم أخبار تحقن زرخ بلو مقدي أخيوا أكايدو نيرون تبايلو اللوم شعب بزي حقاو من قدينا أمريكا سوات نمتاو بمفتانو عسرت عمتات ماسرتين نفتنا قتلت حدا بعد سلطان أمريكا نبر مدقافن بمفتانن كال إسرا عمت ماسرتي يتصبير اللوم وهابك على مستر بوشيت بريزيدنت نبر عالم زلو مستراوي أقلقلوت أمريكان أخبار تحقي سليان محبر سواتنا يتأمامني كبل تزاريبو زخبركم تهاتلتي بين تيفي نلوم زبلنا يوم السنة دونا أبزي ودينا لنا مسانا سلتصنحكم بلبنا مسكن سنين عخم